دگہ شپا گڑا شہر زادہ قصہ بنگیج کو بغداد پوریاگرانی۔ چہ بغداد یک پوریاگرے استا، پوریاگری کنگا ہا و آ کہ است شہرا چکرانا یک زالبولی لاتیں وردن و وراک زرتگا۔ گڑا پوریاگرا گوشتی کہ اشاں بزیر و منا بر، نہ کہ منی لوگا سر کنے۔ ایشی چیز زیران کتاں، پوریاگرا بڈا جتاں، آتک شانی لوگا ہمودا کہ سامان ایر کتاں۔ ایشی چارے یک جنینے نشتا، جنین چو ہمشانی سرپرست وڑا گندگ آیگا ایں۔ آئیا توکا چیں آواز دا، ساپی بیا ساماناں دزگر کہ امینہ ہا گونا۔ پوریاگر چاری بس ہمے سئیں جنیناں یا ہمے چیزا چہ پریشان بی، ایشاں پوریاگرے ہمے مزد کہ دا، مزدوری کہ دا، پوریا گوشے ترا نی اجازت ایں۔ اے گو ما زانگ لوٹاں کہ شما کرا مردین پرچا نی؟ گڑا بی بی زبیدہ ءَ کسے کندگے جت و گوشتی، تو اگن جلگ لوٹے، ادا جلت کنے، بلے مئے یک شرطے آ۔ مئے شرط اشیں کہ تو جست ہچ نہ کنے، ترا جست کنگی نہ ایں، صرف بچار ما ہرچی کنگا ایں، ترا چارگی ایں۔ گڑا پوریاگرا گو شر ایں۔ اے وجہ نشتاں، ورگ و وردن جوڑ کنگ بو۔ ورگ و وردنا رند شراب آرگ بو، شراب وارت، ناچ و صحبت و گانا و بجانا شروع بیتاں، محفل گرم بی، پوریاگر بزگ چارگا ایں، نوں پریشان ایں، دے چی بوگا ایں۔ ہمے میانا پدا یکی ءَ کسے دروازگا را دستک دا، ٹک ات۔ گڑا امینہ کہ شو دروازگ نیما پچ کتی و چارتی کہ سئے درویشاں، یک چمیں درویشاں، سئینانی چم مزائکی یک یکی۔ گڑا درویشاں گو کہ مارا شپا گتا، ما مسافریں، ما دیتگ شمے لوگا شور استیں، برمش استیں، ما زانتا شما آگئیں، شما گڑا شپا مارا داشت کنے۔ گڑا امینہ ات زبیدہ ءَ را گو کہ بیا، اے سئے یک چمی پکیر اتکگاں، اے نندگ ادا لوٹاں۔ شی پکیراں بگو، اگن تو ادا نشت کنے مئے دیوانا، ترا اجازت ایں شما بنندے، بلے مئے دیوانا شمارا دگہ ادا چوشنتے کہ جست و پرس کنگی نہ ایں و اڑانک وتی دور دیگی نہ ایں، ہاموشی گوں بیائے بنندے، مسئلہ نہ ایں۔ پکیراں گو شر نہ ایں، سئیں اتکا نشتاں۔ اے سئیں نشتاں، دیوان ہمے وڑا رقص و محفلیں، شراب نوشی ایں، چلگا ایں۔ پکیروں پریشان۔ پدا کسیں دروازگ دستک بو۔ ایشو دروازگا پچی کو، دروازگا پشت چاری سئے نپراں۔ آیاں اے سئیں نپراں وتارا گو کہ ما، مطلب، چینیں سوداگریں، ما شمی شہر آتکگیں، ما ادا پہ وتا شپ گوازینگ واسطہ جاگہے چارگا بیتیں، ما چارتا شما کرا ادا شور و کار ہستی، شما آگاہ، شما مارا شپا بایدیں جاگہ بدیے۔ اے سئیں نپر کہ مرد کہ اتکگتاں، شما ما سوداگریں، اے کہ انتوکا یکے استیں خلیفہ ہارون رشید ءَ، دومی آئی وزیر جعفر ءَ، سیمی آئی غلام مسرور ءَ۔ یعنی خلیفہ، خلیفہ وزیر، غلام۔ اشانہ بھی اجازت رست، اے اتکا نشتن، اشانہ بھی شرط ہمے ایر کنگ بی کہ شمارا جست کنگی نہ چی بوگا ایں۔ محفل گرم بی، دردی گانا کہ استیں بندات بوتاں۔ گڑا ہمے میانا کہ دردی گانا کہ استیں بندات بو، گڑا انچو جوش توکا ات زبیدہ کہ زبیدہ وتی پوشاکانا کہ استیں درت، پوشاکانا کہ درت، اشی جسم سرا کہ استیں تازی نشان داتیں استا۔ گڑا ہمے دمانا کہ استیں، ہمے پوریاگرا را گوشتی کہ تو برو اودا دو تازی بستاں، ما تازیاں بیار۔ دوئیں تازی پوریاگرا آرتاں، یبری زبیدہ نہاریں ایزرانیں زوم مان بست چیر کپت گوں تازیانی جنگا، اشانا جت، جت۔ الکاپا شمش کو۔ کمو ساعتا بعد پدا کہ دگہ گانائے، مطلب وش نسانیں گانائے بندات بی، پدا استیں شیا ہمے تازیان کہ استیں ورگ دا، تازیان گوں مہر کو۔ ای پریشانا آخر بوگائیں چے؟ گڑا خلیفہ کہ استیں ہارون رشید ءَ ہمے درویشانا جست کو کہ ہاں ابا شما مطلب ادے مردم، شما بگوشے چی بوگائیں؟ درویشاں گو ما و ادے مردم نئیں، ما اتکگیں ادا وت انچو شپی گوازینگا، ما نی دا پریشانی، مئے ای جاگہ نئیں۔ ادا ناچیں، صحبتیں، شرابی، ما ونی ہنچوشیں کہ دینا نشت کنیں نہ درتک کنیں۔ ما وپس اتگیں۔ گڑا چمش کپتاں ہمے کہ پوریات سرا، پوریاگر سرا۔ آئی ءَ را توار پر کت، تو بیا با، تو باریں حالاں بدے، دا بیگاہیں چے؟ آئی ءَ گو من وا کہ استیں پوریاگریاں، مزدوریاں، من و سوبی چوچو اتکگاں اشانی گوما ہمے بیگاہوکا، بزاں ہمے سامان آرتگاں، ما ہمایاں ہمدا پش کپتگاں، ما ہوں ادے نہ۔ گوشی تو جست کن، چی بوگائیں؟ گڑا واجہ اشی ءَ وتی دل ءَ را ہمدا سنگے ایر کو، جست کو زبیدہ ءَ را۔ گوشی، اے مردم سجیں کہ نندوکاں اے جست کنگاں کہ ماجرا چی ایں؟ ہمے جست کنگا گوں زبیدہ بی برانز گے۔ گوشی شمارا درستاں ہمے شرط ایر کتا بیتا کہ شمارا جست کنگی نہیں، شما وتی وعدہ خلافی کتا۔ تہ شتو کات، یکدم چڑت، چڑت چہ جت وتی استیں پاد زمین ءَ، زمین ءَ ہمے ساعت ءَ کہ استیں سئے زہم باز ہمے گسا چہ درت، زہمان وتی چست کتے پہ اشانی کشگا۔ ساڑی بوتاں، یعنی ساجو بیتاں پہ اشانی سر قلم کنگا۔ اے بھی پریشان بیتاں، چی بیت؟ یکدم اونا ہوں یل داتاں۔ گڑا چیش انت کہ نی گڑا ہمے جست کنگ بی ایشانا، گوشی کہ ما شمارا، مطلب، نی شما وعدہ خلافی کتا، شمارا کشیں۔ اور درستاں ساری جستی کو کہ ہمے درویشانا با شما وتی چہ گپاں بکنے، شما کئے؟ شما سئیں برات ئے کہ شما یک چم ئے؟ شاں گو نا بانک، ما سئیں برات نئیں، ما و سوبی اجا بوتگیں، چہ مطلب بغداد بازارا ما دوچار کپتگیں، ما سئیں دگہ دگہ جاگہانی ایں۔ گڑا گوشی کہ سج یبرے، مطلب، شمے کشگا ساری من لوٹاں کہ من شمے قصہ اش بکناں کہ شما کئے و چے شم گما بوتا۔ درستاں ساری بزگیں مزدور ات، گوشتی، بانک، ما و سوبی کہ استیں ہمے تئی گواریں باریں چی ایں، ہمشی ہمراہ بیتگاں، سامان آرتا رسینتگاں، ما و ہمے شہرا پوریات کنگاں، منا دگہ وس و دگہ کارے و دگہ منی کرا شویں گپے کارے نیستیں۔ گڑا زبیدہ ءَ گو ترا را اجازتیں، تو شت کت کنئے، تئی جان من بخشتا۔ گڑا اشی ءَ گو کہ بانک، منی یک دزبندی یے گوں تو، منی دزبندی ہشیں کہ ما اشکنگ لوٹاں، ما اشانی قصہاں اشکنگ لوٹاں۔ تو تنا ودی ءَ من اجازت بدے کہ ای وتی داستانا بیان بکناں۔ کہ ترا اجازتیں، تو جلت کنئے۔ چکے ترینت پکیرانی گوما، پکیر شما وتی قصہاں بکنئے۔ شما کئے؟ گوشی، ما با سئیں پکیر کہ استیں، سوبی بغدادا ملتگیں۔ نی مئے ازا یک پکیری، مئے قصہ درستانی کہ استیں، درد یکیں نی، پمیشکا ما یجا بوتگیں و شپا ہمے شما کرا دکہ سر مئے کپتا نشتگیں۔ گوشی، شما وتی قصہاں بکنئے۔ گڑا اولی پکیر وتی قصہ بندات کو۔ گوشتی، ما بادشاہی چکی آں۔ منی پت پلان بوتا و ما اسے سکیں خوشحالیں بادشاہی چک بیتگاں۔ منی پت ءِ برات کہ منی ناکو ایں، آ ہم دگہ ہلکے ءِ بادشاہ بیتا۔ یک رندے کہ ما ادا چیں درکاہاں، درکپاں رواں وتی ناکو ہلکا، ہمودا کہ ننداں گڑا ہما بادشاہ ءِ چک ہم منی گوما سک نزیک بی، ما سنگت بئیں، ما دوئیں ہرچ کارا ہور کنیں۔ گڑا آ منی ناکو چک یک روچے منا را گوشی کہ منا گوں تو یک رازے بیان کنگی ایں۔ من گوشاں، جی اللہ۔ گوشی، بلے راز ترا اش انت کہ اے کسی کرا گوشگی نہیں۔ من گوشاں، شر ایں۔ گڑا منا گوشی، تو باغا بجل، من کایاں۔ گڑا من گوشی، باغا ہمودا جلاں و دیر نبی یک خوبصورتیں جنکی گوما منی ہمے ناکوزت رسی۔ گوشی، ما دوئیں روگائیں ادا گارے ما برتا، ہمے گار ءِ تہا ما کہ گارا پتریں تو گار ءِ دپا بند کن، ایشی ءَ برزا ریک میک بدے، بلے ترا اے گپ کسی گوما کنگی نہیں۔ گوشی، ما گوشاں، ہو۔ گڑا ما اے دوئیناں گارا کناں، گوشاں، وردن و وراک ہم چیزے گون بیت، گوما پجی ءَ ما اشاں بار دیاں۔ بلے منی طبیعت کمو چو دگہ وڑ بی، من نشت کت نہ کناں، ما منی ناکو چو کہ شکارا بی، ما یال دات کت نہ کناں، بلے ما یا کلوے را دیں آئی نیما کہ من روگا ہاں پدا وتی ہلکا۔ من کہ ادا چہ درکپاں رواں وتی ہلکا، وتی پتیگا۔ گڑا اود سر بیگا، مطلب سر باں و نیم راہ کہ رساں، کمو راہ کہ پشت کپی، گڑا منا حال گی بیا کہ منی پت مرتا و وزیرا کہ استیں بادشاہت منی پت دست گپتا۔ وزیر کہ استیں منی پت بادشاہ جوڑ بیتا ہلکے۔ گڑا من کہ نزیکا رواں، ہمے حال گرگا منا سپاہی دستگیر کناں، برنتے ہما وزیر کرا۔ اے وزیر منی کہ استیں دشمن بی۔ چوناہا چہ منی سرا اشی سک زار کہ آئی وجہ اے بی کہ من کسانی ءَ یک رندے منا گلوڑے گون بی، من چو نشانہ بازی کنگا باں، منی اناگتاں ہمے گلوڑ ءِ یک سنگے برو وزیر چما بلگ و وزیر چم زوال بہ بی۔ ہردے کہ منا گندی وزیر سک گل بی، سپاہیانی دستا گوشی بیارتی نزیکا، منا کہ اودا نزیکا کاراں، دستا راہ دا منی یک چمے کشی۔ پدا سپاہیاں حکم داں، ایشی برے ہمانگو جنگلا بکشے۔ منا سپاہی گی کاری جنگلا، جنگلا کہ من سر باں، گڑا اے سپاہی چو کہ منی پتے نزیکیں وفادارے بی، اے منا گوشی من تی جان بخشتا، تو برو۔ ترا من یل دیاں، بلے تو نباہ کنے پدا اے ہلکا بیائے۔ گڑا من اودا چہ در کپاں، در کپاں، جناں پروشاں، پدا وتی ناکو ہلکا رواں۔ ناکو ہلکا کہ من سر باں، ناکو من جناں پریشانی پہ وتی چکیگی، پہ وتی بچیگی۔ گڑا من وتی وعدہ ہمائی ءَ پروشاں، من گوشاں بیا تئی چو چو بچ یک روچے، ہما روچا کہ من در آیگ ءَ روچ بیتا، آ روچ اتکگ باگا، ادا چو چو گارے برتا بیتگی، ما ہما گارا کتگاں و دپ بند کتا۔ گڑا ما دے دے ءَ دوئیں رویں، ہما گارا کہ پچ کنیں، ما چاریں، ہما بچک، منی ناکو چک، ہما جنک دوئیں ہر دو وپات بوتگاں۔ گڑا سک غمگین بی ناکو، ہمے گوشی کہ شریں اے دوئیناں کہ استیں وتی اے زمان و ہراب کو، وتی آ زمان و ہراب کو۔ اے دیوسیں کہ استیں، اے جنک منی مطلب چک ءِ گواریں کہ آئی گوما اے وڑ کتگے۔ گڑا ناکو ما دوئیں واتر بئیں، ہلکا کائیں و دیر نبی چیزے روچ ءَ رند ہما وزیر پہ لشکر کشی کن، پدا منی ناکو ہلک ءِ سرا ہمیشی ءَ قبضہ کنگ لوٹی۔ گڑا ہمے تگ و دو ءَ منی ناکو لشکر ءَ کہ پروشت داں، گڑا من در کپاں، اودا چیں کپاں ڈران۔ من گڑا نی چاراں دگہ ہچ توجیل نی، من وتی پچ و پوشاکاں بدل کناں، وتارا درویشی جوڑ کناں و درویشی پوشاکاں باں۔ مرچی صبح کہ مطلب سرگراں، سرگراں من کہ بغداد آتکگاں، اے دوئیناں گوں دچار کپتگاں، منی قصہ ہمیشیں۔ گڑا بانک زبیدہ ءَ گو ترا ہم ماپیں، ترا من نہ کشاں، تو شت کت کنے۔ گوشتی من، بانک من اجازت دے، من اے دوئیں پکیرانی کستیں، یک چمیں پکیرانی قصہاں گوش دارگ لوٹاں، شیا پد مرواں۔ شی اجازت ہیں۔ دومی پکیر درد، دومی پکیر ءَ گو کہ بی بی، ما ہم بادشاہی کستیں پرزندیاں۔